السلام. مرحبا بكم في درس جديد من دروس ديال لا بيولوجي اميزونت. كما العاده معكم نبيل رضوان. اليوم غادي نهضروا على لا بيولوجي انيمال. بزاف ديال الناس وصلوني ولا طلبوا مني انني ندير لهم لا بيولوجي انيمال. للاسف ما كانش عندي الوقت باش نديرها. هذه تقريبا عامين او عام بالاخص كنت درت هذا الفيديو هذا اللي كنشرح فيه بعض الامور على لا بيولوجي اميزونت، كيفاش نتقرا كيفاش هذا. يمكن لكم تشوفوه ومن بعد غادي دوزو تفرجوا في هذا لوكور. لا بيولوجي انيمال انتروداكسيون دو كور. في هاد لا بريزونطاسيون غادي نحاولوا اننا نهضروا على لا بيولوجي انيمال، بعض لي تيرم اللي خصنا نعرفوهم قبل ما ندخلوا في الكور واللي خصنا نفهموهم ونعرفوهم بصفه نهائيه، لان ما نعاودوش نطرحوا فيهم اسئله لانهم كيتعتبروا من لي كريتير برينسيبال ديال اننا نفهموا هاد الكور هذا ولا هاد الموديل هذا. لا بيولوجي انيمال ليدي ديالها هي سيتون بيولوجي اي كومباري، كما غادي تعرفوا في هاد لا فيديو اللي وريتكم. لا بيولوجي اي كومباري سيتادير اننا غادي نقطوا لي زومبرونشمون كاملين، غادي نحاولوا نكومباريو ما بيناتهم ونشوفوا ديك ليفولوسيون ديال شاك امبرونشمون ابتداء من لي بروتوزوار حتى لي فيرتيبري. Alors, l'organe animal, évidemment, c'est un être vivant. Il se distingue particulièrement par les végétaux par plusieurs critères. أما sur le plan fonctionnel. هي كنهضروا sur le plan fonctionnel كنعرفوا بأن les cellules animales راه ما عندهمش بعض لي زورغانيت اللي عند لي سيلول فيجيتال، وهادشي شفتوه في لا بيولوجي اميزونت وشفتوه في لي فيديو ديال لا بيولوجي سيلولار اللي عندنا في لا بيولوجي اميزونت، وبيان سور شفتوه حتى في لي كور ديالكم ديال لا بيولوجي سيلولار. Alors, l'absence ديال les pigments assimilateurs ديال الكلوروفيل ديال الكلوروبلاست، هادشي il donne aux cellules végétales واحد لا كاباسيتي اللي ما كايناش عند لي سيلول انيمال، وهي لا كاباسيتي autotrophe. C'est-à-dire autotrophe, qu'est-ce qu'on veut dire par autotrophe؟ يعني c'est-à-dire que ils participent à la synthèse de leur propre matière organique. يعني eux-mêmes كيسانتيزيو داكشي اللي باغيين يقصيو ياكلوا. Par contre, les cellules animales ou les animaux, ils sont incapables de faire la synthèse. Alors, ils sont obligés d'ingérer des éléments organiques déjà synthétisés par les végétaux, par exemple, puis ils les digèrent et de les assimiler. وهنا كنهضروا على أن les cellules animales ce sont des cellules hétérotrophes، يعني غير ذاتيين التغذية، ولكن كيحتاجوا لي زيليمون اللي ديجا كيكونوا سانتيتيزي. وهنا فين كنهضروا على ان لي فيجيتو اي سانتيتيز و نو اون ديجير. لا كلاسيفيكاسيون دو غين انيمال. الوغ ملي كنهضروا على لو غين انيمال ولا كنهضروا على لا بيولوجي انيمال كنهضروا على واحد لو سيستيم ديال لا كلاسيفيكاسيون اللي به كنرتبوا لي زانيمون ولا لي فيجيتو اللي كاينين. وهاد لا كلاسيفيكاسيون شكون الاب الروحي ديالها؟ هو ليني. ليني هو اللي كان دارها في واحد الكتاب ديال سيستيما ناتورا 1700 في 1758، واللي عطانا هاد اللوا هذا ولا هاد لا كلاسيفيكاسيون هادي اللي كتكون بينوميال. سيتادير بينوميال يعني كنقسموا لو جونغ وكنتبعوا له ليسبيس، وكيكون هادشي مكتوب اون ايطاليك. Exemple d'une application de la classification linéaire à de l'identification d'un vertébré. هنا غادي نشوفوا واحد l'exemple ديال واحد لو vertébré. Alors كما قلت لكم نيت في سميتو في الفيديو السابق، كاين ملي نهضروا على لا بيولوجي انيمال نهضروا على لا كلاسيفيكاسيون. الكلاسيفيكاسيون كنلخصوها في واحد لونو كيتسمى الريكوفاج. ار او سي او اف جي او ريكوفاج. لو غين اللي هو لو غين انيمال ولا لو غين فيجيتال باردون. لومبرونشمون اللي هو يا اما دي مولوسك يا اما دي بروتوزوار يا اما دي ميتازو يا اما دي سبونجيير ولا دي كنيدار. لا كلاس غاستيروبود. اوردر ستيمونوفور ستيلوماتوفور. لا فامي هيلاسي. لو جونغ هيليكس. ليسبيس هيليكس بوماتيا. انا ما عرفتش شنو هو هاد ليسبيس هذا، ولكني نورمالمون لا كلاسيفيكاسيون سو في دو تيل مانيير. المهم ما نتوما ما عادش ديروا لا كلاسيفيكاسيون بطبيعه الحال، ولكن غادي نفهموها اون جينيرال هكا. وغير كيطلب منك انك تكتب واحد لو نون سيونتيفيك ديال واحد ليسبيس، راه خصك تكتبو اون ايطاليك وسو فورم ديال لو جونغ بلس ليسبيس. لو جونغ هو هيليكس وليسبيس هو بوماتيا.
les grandes étapes de l'évolution du règne animal. Quelles sont les grandes étapes? كاين les protozoaires اللي هما الأوليات. لا protozoaires هما الأوليات اللي هما الخلايا الأحادية. Une seule cellule. Paramécie maintenant. Ce sont des protistes, eucaryotes, partent de grands rameaux évolutifs, et l'un donnera le règne végétal et l'autre donnera le règne animal. Les protozoaires ملين غادي يعطيونا دو رامو ايفولوتيف، يعني جوج ديال التوجهات التطوريه، وحده تمشي لنا لوغين انيمال وحده لوغين فيجيتال. شكون اللي غادي يفرقنا بين لوغين انيمال ولوغين فيجيتال؟ هي ديك لا كاباسيتي سانتيتيك ديال لا ماتيغ اورغانيك. شي غادي يكونوا الكلوروفيل وداك التمشغيل ديال الكلوروبلاست، ودوطخ ما غاديش يقدروا يكونوا لنا الكلوروفيل والكلوروبلاست، وغادي تكون لا ديفيرسيتي هكا. La base d'origine animale est donc occupée par des organismes unicellulaires. Et quand je vois l'origine animale ou العالم الحيواني كما كاين، راه في لا باز ديالو الخلية راه غادي نلقاو غير أحاديين الخلية. Ce sont des protistes eucaryotes à affinité animale. Les protozoaires هما eucaryotes à affinité animale. La frontière entre protozoaires et les protophytes, protozoaire animal, protophyte végétal, les végétaux unicellulaires, n'est cependant pas clairement définie. ما كنعرفوش نفرقوا ما بين، مازال ما عرفناش لحد الان اننا نعرفوا يعني داك التوجه كيف وقع، ماشي كيف وقع ولكن اللي قبل من هاد الجوج. Ainsi, certains unicellulaires comme les euglénes et les cryptomadines sont des organismes intermédiaires entre les deux règnes, appelés mésotrophes. Autotrophes quand ils disposent de l'énergie lumineuse, ils perdent leur chloroplaste et deviennent hétérotrophes quand ils sont cultivés à l'obscurité. Alors les euglénes ou les cryptomadines, هاد les deux types هادو ما هما protophytes ما هما protozoaires، هما كاينين ما بين les deux. علاش؟ لانهم ce sont des mésotrophes، فين ما حطيتيهم غادي يكونوا داكشي اللي غادي يحتاجوه. حطيتيهم في الظلام راه غادي يوليو بروتوزوار، حطيتيهم في الضوء غادي يوليو بروتوفيت. يعني سولون لو ميليو كيقدروا على انهما يتعايشوا وبالتالي كنسميوهم دي زورغانيزم ميزوتروف. Les métazoaires ou les métazoaires هما les animaux pluricellulaires اللي عندهم des feuillets où ces cellules présentent une différenciation liée à la fonction particulière, يعني soit la locomotion, soit la contraction, soit la digestion, etc. Alors, quand la spécialisation porte à des groupes, sur des groupes de cellules semblables, tissus, il aboutit à la constitution d'organes de systèmes fonctionnels, qui sont des appareils. Les métazoaires, منين غادي نشوفوهم حتى les métazoaires les plus développés، غادي نلقاو بأنهم بداو كيكونوا لنا بعض les organes وبعض les systèmes اللي منها système cardiaque, système pulmonaire, système digestif، ولا la locomotion, la contraction وداك التمشغيل، ولا غادي يوليو كيتكونوا لنا selon دوك لي فيو اللي غادي تكونوا الميزوبلاست، l'endoplasme والoctoplast، غادي تكونوا لنا دي زورغان و دي فونكسيون جداد، ولكن ما غادي يبانوا لنا كلهم في دقه واحده ضروري بطبيعه الحال. هذه ايتاب باغ ايتاب، اون برونشمون ابري اون برونشمون عاد كيبان لنا هاد لو ديفلوبمون هذا ديال سميتو ديال لي سيستيم. الوغ هنا غادي نهضروا على لا سيغمونطاسيون و لي ديفيرون ستاد ديال لو ديفلوبمون ديال سميتو ديال امبريونير مثلا، ولكن ما غاديش نديطيهم. علاش؟ لانكم نتوما يلاه ساليتو الاس 1 بالتالي عارفين لي ديفيرونت ايتاب ديال سميتو ديال الديفلوبمون امبريونير من الاول حتى الاخر. الوغ لي ميتازوار هما قلنا راه ils subissent une fécondation وعاد ils développent un fœtus. Alors le zygote se divise en blastomère, le callus supérieur du zygote porte le nom de pôle animal, ou l'autre qui est le pôle végétal, ou c'est la partie végétative que le vétulus tend à s'accumuler fiha, et c'est ce qui détermine le type de segmentation. يعني فين كاين le vétulus
ولا كونتيتي ديالو هي اللي كديتيرمينا داك لو تيب ديال لو سيغمونطاسيون. عارفين نتوما لي تيب ديال لي سيغمونطاسيون كي دايرين. et total par les œufs contenant peu de vitellus et partiel pour les œufs riches en vitellus. بالمناسبة القضية هادشي ديال السيغمونطاسيون ستاد معنا ما تحتاجوش في البيولوجي انيمال، ولكن هادشي غير كتعريف وصافي كانترودكسيون. Alors le stade Murula, la segmentation de l'œuf conduit à la formation d'une masse cellulaire pleine. Stade Murula. Stade Blastula, les cellules qui ont continué à se diviser s'alignent et se disposent à la périphérie et délimitent ainsi la cavité de segmentation. Ok, ce qu'on a le blastociole. Stade Gastrola ou le stade diploplastique, les cellules de pôle végétatif se déplacent et s'organisent en deuxième feuillet, le blastociole, qui repousse le blastociole. Le feuillet externe porte le nom de l'ectoplaste et le feuillet interne de l'endoplaste. La nouvelle cavité ainsi formée est l'architeuron de l'embryon qui connaît l'intestin primitif qui communique avec l'extérieur par un orifice unique qui est le blastopore. Le blastopore il y a la les métazoaires diploplastiques qui ont les métazoaires diploplastiques ils ont deux feuillets donc l'endo ou l'ectoplaste. Les métazoaires diploplastiques sont caractérisés par un arrêt de leur développement au stade gastrula. وهنا لرجعنا للستاد غاسترولا هنا ما غاديش تكون غادي توقف لنا القضيه غير هنا، غادي يكون عندنا دو في لو في انترن و لو في اكسترن اللي هو ليكتوبلاست و لوندوبلاست. وهنا منين جات القضيه ديال ديبلوبلاستيك. هذه المسألة ديال ديبلوبلاستيك جات من لي دو في les métazoaires de plastique se caractérisent par un arrêt de leur développement stade gastrula. Leur organisation résulte donc de la mise de place de deux feuillets cellulaires, les l'ectoderme ou l'endoderme, entre laquelle s'intercale une sorte de gelée, la mésogelée, et correspond au blastociole. L'ensemble des diploplastiques comprend trois embranchements, les spongiaires, les cnédaires ou les cténaires. هنا شنو قلنا entre lesquels s'intercale une sorte de gelée. هاد ما بينات l'endoderme و l'ectoderme كاينه واحد لا ميزوجلي. هاد لا ميزوجلي فيها quelques cellules وهي quelques cellules ولكن راه entre راه خاويه ما فيهاش شي حاجه. وفي لي ديبلوبلاستيك كنلقاو بزاف لي سبونجيير. كاينين ثلاثه ديال لي جونبونشمون اللي هما سبونجيير كنيدير و الكتينير. غادي نعرفو سبونجيير و لي كنيدير. كيفاش نحيو هادشي متسمحش. المهم لي سبونجيير نو با نو لي سبونجيير نبدلو اللون الاحمر نحيو هادشي. Les spongiaires n'ont pas d'élément de symétrie, un élément de symétrie. كما كتشوفوا في الصورة ما عندناش شي élément اللي كيبين لنا ان هادو راه سيميتريك ما بيناتهم. هكا في الصورة كما كتلاحظوا راه ما كايناش اون سيميتري. كيفاش كنقولوا اون سيميتري؟ بحال دابا الانسان عنده اون سيميتري، الا شتي يديك اليمنيه مع يديك اليساريه راهم سيميتريك بارابور لواحد لاكس، فهمتي؟ هذه هي لا سيميتري. الوغ عند هاد لي سبونجيير ما كايناش هاد لا سيميتري. و لوغ ايكيبمون نيرفو ما عندهمش ان ايكيبمون نيرفو ou sont récemment mis en évidence ne comporteraient que quelques neurones primitifs. مؤخرا اكتشفوا بانهم عندهم دي نيرون بريميتيف ولكن ما كاينش واحد السيستيم نيرفو كومبلكس. ولا جينا نعاودو نشرحوا لا سيميتري. لا سيميتري هي كيكون عندك الناكس وهذا اللي كيكون عندك هنايا كيكون عندك هنايا، وكيكونوا هادو هاد لي دو هادو اي سون سيميتريك بارابور هاد لاكس هذا، ولكن لي سبونجيير ما عندهمش ان اكس دو سيميتري. Alors, deuxième embranchement تاني هو les cnidaires. و les cnidaires ils possèdent une symétrie radiaire, axiale, parfois accompagnée d'une symétrie bilatérale et n'ont pas d'organes mais des cellules spécialisées dans certaines comme les cnidocytes
en fonction complexe et joue un rôle totalement déterminé. Le système nerveux forme de réseau à la base de chacun des deux feuillets et assure certains qui déterminent une coordination réelle de l'activité en réponse aux informations transmises par des cellules sensorielles différenciées. هادو اللي عندهم واحد السيستم نيرفو اللي هو primitif يعني بدائي جدا ولكن il diffuse des informations ديال coordination لهاد لي سيلول هادو عنده une symétrie radiaire وبالتالي عنده des cellules qui sont spécialisées comme les cnidocytes عندهم واحد fonction principale. Alors les ctinaires sont en symétrie bilatérale. La mésogelée هذه la symétrie عندهم bilatérale ou la mésogelée est épaisse. La mésogelée عندهم كبيرة où elle présente de nombreuses cellules formant le mésenchyme qui préfigure le troisième feuillet embryonnaire. عندهم واحد الميزونشيم اللي كتكون لنا واحد troisième feuillet. Les métazoaires triploplastiques وهنا في لي ميتازوير تريبلوبلاستيك ما فهمتو دابا المعنى ديال شنو هو ديبلوبلاستيك غتفهمو دغيا شنو هي تريبلوبلاستيك يعني ايزون 3 فوي لوندو ميزو وليكتو ليكتوديرم تكوننا هاد الثاني هذا اللي هو الميزوديرم. Chez le triploblastique, un troisième feuillet embryonnaire apparaît chez les gastrula, la mésoplaste qui se longe entre l'ectoplaste et l'endoplaste à la place de mésogelée. La mésogelée كانت عندنا عندها 3 قواعد اللي فاتوا ولات un feuillet qui s'appelle le mésoblaste. Et selon la destinée de mésoblaste, cavité coulommique ou non, on distingue les acénomates, auxquels on peut assimiler les célomates. Alors ملي بان هاد الميزوبلاست هادو تكونوا لنا 3 ديال لي جروب. الاول هو سيلومات اسينومات او بسودوسيلومات. انا نديطايو هاد لي جروب هادو. لو جروب ديال لي اسيلومات اللي كينون با دو سيلوم ولي سيلوم شنو هو بخلاصه لو سيلوم هي ديك لا كافيتي انترن اللي كاينه. مثلا حنا الانسان عنده الفم وعنده داكشي اللي تحت من الفم يعني اون مونج وديك الماكله كدوز لنا واحد لا كافيتي كدوز لنا من البوكال كتصيفط لنا للسيستيم ديجيستيف وعاد كتخرج سو فورم ديال لي فيسي. الوغ حنا عندنا اون كافيتي هذيك لا كافيتي هذيك هي لو سيلوم ولكن بلوزيور انيمال ما عندهمش هاد لا كاباسيتي هادي. مثلا الا خدينا لي بلاتين مانت ولا لي نيماتين مانت ولا ما عندهمش اون كافيتي ما عندهمش كيتسماو لي اسيلومات ما عندهمش ان سيلوم يعني داك الميزونشيم ولا داك الميزوجلي il est rempli. Alors chez les acénomates le mésoderme reste compact فهمتي يعني كيبقى compact ما كيتخواش. Elle forme un tissu de remplissage qui ne s'organise pas en cavité mais كيعطيناش une cavité. Ainsi c'est les platinemates les parenchymes les mesures remplies de l'espace entre la structure endodermique et ectodermique يعني داك l'espace اللي ما بين l'endoderme والectoderme كتبقى عامره ما كتخواش وبالتالي ما كيعطيناش واحد لا كافيتي. وعند لي بسودوسيلومات داك لو ميزونشيم ميزوديرميك كيولي دو بلوز او موان كومباكت يعني كيولي كيخوى بشويه هو ما خاويش توتالمون وما عامرش توتالمون. Et laisse une cavité remplie en liquide périviscéral qui correspond au plastocyle de l'embryon et dans lequel baignent les organes génitaux et excréteurs. يعني كيبقى داك l'espace هكا فيه واحد لي ليكيد. Les principaux pseudocénomates sont les némerciens, les nématalimantes, qui ont un tube digestif ouvert aux 2 extrémités. Les célomates. Alors, chez les célomates, le mésoblast de l'embryon plein à l'origine se creuse en plusieurs cavités célomiques, qui se frappent en plusieurs cavités. Et les cellules mésoblastiques forment de part et d'autre de tubes digestifs de la masse symétrique qui vont se découper puis se creuser en cavités formant des parties de vésicule. Alors داك le mésoblast هذا كيكون لنا واحد السيستم ديجيستيف وكيعطينا واحد لا كافيتي و plusieurs cavités كيما ذكرت سميتو هنايا.
Alors, et dans cette répétition élément identique chez les célomates porte le nom de métamérisation. On sépare les célomates en deux lignées évolutives selon le devenir de blastospore ou de leur gastrula. يعني selon le devenir de la blastopore يعني شنو غادي تكون عندنا شنو غادي تكون هاد البلاستوبور واش لابوش ولا لانوس كيعطيونا دو تيب دو جروب يا اما لي بروتوستوميان ولا لي دو تيروستوميان. اشنو هما لي بروتوستوميان؟ لي بروتوستوميان هما سون لي سيلومات chez lesquels le blastopore de Gastrola forme la bouche en premier. انوتي ديروا هادي في بالكم حفظوها ولا شنو نديروها. Protostomia, la bouche qui se forme en premier. La bouche qui se forme en premier. Avant l'anus. L'anus vient ensuite. Avant l'anus apparaîtra plus tard au cours de développement embryonnaire. Au fait, les protostomiens, elles sont des éponuriens. اش كتعني éponurien؟ يعني que le système nerveux ديالهم il est ventral. كاين في le côté ventral ماشي في le côté dorsal بحال الانسان. كاين في le côté ventral. Est relié par un collier pérophagien à un centre d'emportée situé dans la région céphalique, les ganglions cérébroïdes, les annélides, les mollusques, les arthropodes et les embranchements les plus importants de ce groupe, Roma, et sont des éponuriens, protostomiens, éponuriens. À noter, أحفظوها. Alors, le deuxième groupe, هو les deutérostomiens. Les deutérostomiens, اللي فهمتوا بأن les protostomiens la bouche en premier, alors هادو راهم العكس. يعني les célomates, dès que le blastopore de la gastrola, toujours elle forme l'anus en premier, عاد la bouche se forme après, elle est secondaire. Autre extrémité du tube digestif, c'est les élecnodermes. Le système nerveux est généralement imparfait et dégagé par l'ectoderme l'ectoderme dont il dérive. Ces animaux sont des épithéloneuriens. Alors, les échinodermes, هما النجمات ديال البحر, السيستم نيرفو ديالهم il est imparfait. بالتالي كنسميوه épithéloneurien. ولكن عند les cordés, chez les cordés يعني les animaux les plus développés اللي عندهم un système nerveux اللي هو عند الإنسان مثلا ولا عند les baleines ولا عند هذا détaché complètement de l'épiderme et se trouve en position dorsale. Il est dorsal وكنسميوه épinurien. Les deutérostomiens ils sont épinuriens ولا épithéloneuriens إلا كنا كنهضروا على les échinodermes. فهمتوا؟ هادو راه مهمين خصكم تفهموهم خصكم تعرفوا اش كيعنيو وديرهم في بالكم. ميرسي بور فوتر اتونسيون. ما تنساوش الا كنتو كتفرجوا اول مره في هذا الفيديو تهبطوا لتحت وديروا سبسكرايب للشانل باش يوصلكم الجديد. عاد تحتاجوها في الاس 3 درت البيوغلوسيد وفي الاس 5 درت شويه ديال درت يمكن كرواسونس ديفلوبمون دي بلونت تقرا في الاس 5. ما تنساوش كاينه لاباج بيولوجي اميزون سور فيسبوك. بغيتو شي حاجه احتاجتو شي حاجه كاين البروفي ديالي الفيسبوك ديالي نبي رضوان. ولا الا بغيتو تحتاجو شي كور ولا شي كتاب يمكن لكم تدخلوا للمدونه. ما تنساوش تبارطاجيو لا فيديو مع صحابكم. هذا كوم انتروداكسيون عاد تلقاو من بعد ولا في البلاي ليست لو كور كامل. غادي نحاول ندير لا ماجوريتي ديال لي زومبرونشمون اللي كاين نشرحهم ونوريكم اشنو خاصكم تقراو ولا كيفاش تحاولوا تفاليديو هذا الموديل هذا بشكل سريع. Merci et à la prochaine.